xafso umada dadka badankooda xafso kuweyn ku yaala hadii aan noloshaasi dhexgalo wax yar xafso kuweyn kuweyn xafso kuweyn xafso xafso kuweyn xafso magaceeda rasmiga oo dhammaystirna rabnaa inaan ogaano xafso cabdi barsho wanaagsan ama just like qofki noloshadaa ku xiran just like aad isqusan ma umaleynaya horta nina qalad nin rag qalad dul ogal ma umaleynaya nina qalad hegala wax fiican ma ahan haddaa awoodo laakiin wa fiican maya waa awoodi karaan be ninkin naftiiska adig la awoodi karo umala fiiri dadki qaarna ay ku jiraan laga yaabaa inay naagti dhigna mo ninkeed ma awoodi karo halo naagta wa sacna gidi gira ninki la waay okay sac dibi waaba nin leewa maho maanaaki kirbta gana salaamu calaykum waraxmatullahi wabarakaatu halkin startega halka iga daawanays waa balloon ball studio maanta waxaa garabkee fariy oon jaanis aan ku helay inaan la sheekaysto waqti la qaato la kaftamo la farxo bayadeed xabsa kuweyn xabsa magac maskiinka maa waxaan raadiyay waqti dheer waxaan jeclaa oo aan rabayba maanta way iskeentay agtiga fridda ee balloon ball studio soo dhaweeya oo anagi oo isku anagi waxna wax cusub iyo wax aan ka maro ku jirli kum soo dhaweeya hada mita hara ugu jirli okay hadan ugu cusubtiin waxa aad leena asxaabta ugu cusub soo dhaweeya subscribe oo saara kuwiin la joogeen way dal joogeen aad ba ma santiin waxa meesha ku taagan oo dhir gelintiina madaxa aanu saarantiin xafsa xafsi yaa waay xafsa qofti qor fadhida way tahay xafsa umada dadka badankooda xafsa kuwiin ku yaala hadii aan noloshaasi dhexgalo wax yar xafso kuweyn kuweyn xafso kuweyn xafso xafso kuweyn xafso magaceeda rasmiga oo dhammaystirna rabnaa inaan ogaano xafso cabdi xafso cabdi barsho wanaagsan anaga istaarax masaa dadka waxay yaqaana laakiin istaartega okay yaa dadka waxay yaqaana istaartega laakiin magacaygu waa cabstaar barsho wanaagsan ana ma ibadno saa mise dadka ku barwe dadkana barwe waxaa isku sheekaysanaynaa asxaabta labo qof oo ayaga sheekaysanayaan oo sabarnayaan ahan oo kale taasina waxay tahay qaraaxada iyo kaftanka aan sababno aan rabno inaad kuma daalin galabta xabsan haddii aan wax yar kaftan kula galo ma lagu dhahay nagi qusulsii sheekada qusul fasbuti okay anaa sheeka qusul kaa sheekeynay galabta ma baqaana ka warana nin baa wuxuu sameeyey shekaabilaabe inaa ma wax meeyay dhada ka cabsooya ay wat shekaa bilaaba kora samoo ay wat nin baa wuxuu sameeyey adoo ma taqaan wuxuu sameeyey ma aqaan yisa ay rafu shagaarba ma taqaan ay dhada ma aqaan ku dhamo ma taqaan laakiin af Soomaaliya asku maasa okay ay wat intee shekaad ka bixin maskaxda waa bilaab ka waran waa ila qisis waa guul leh hadalkaas soo gudbi fiir aan intaas li inta cabsay ma aan maya aan ay soo xasuus way loobay nin baa wuxuu sameeyay adu musaaxad zatee nin baa wuxuu sameeyay anaka wuxuu sameeyay rabaabi la wabeena ku shaqo walaal sheekada ma kaaga baahan tahay sheekada ma kaaga baahan ni waniga maya ninkii wuxuu sameeyay rabay markaan sheegi rabay moogtu waa okay hadda ninka muxuu sameyn rabay ninka muxuu sameyn rabay ma xasuustad ninka muxuu sameyn rabaa walaalo iska sax ninka muxuu sameyn rabay mataqaana ninkan wuxuu sameeyey wuxuu ahaa in iska inuu marqaamo oo zaad marqaamo dadka marqaamo dhib badan yihiin moogta maalin maalin kamid dad waxaa lagu soo daray oo la dhahay masaajid bay dhisayaan waxaa la lahaa niyo adiga soo bax maadaama aad tahanin oo fundi oo masaajida guryaha derbiyaha dhiso adiga mashaajidkaas lagaa soo qoray halkaasaa dhisaysaa habeenka uma marqaansanaa zaaid umarqaansanaa mar dadkii dabaqa kor la saaray u ahaa
dabaqa kor waa taqaana markii shamiinta la saayo afartankiis wax ka hajin ma dabeel la muugi ayuu yiri wax la isku dhiibay shoo ninka dabeela waxba soo jutusi soo dhaca ninka dabaqa sadexaad ku soo fakatay sadexaad ku soo sadexaad ku soo sadexaad ku soo استغفر الله إلهي ما سوى حيره بتلقى وسيقول سيردونه تنتي تكوب تبادي تكوب تبادي أن حق صحيح مستر شكرا محك اسكار ما جوا ولا لا اسكار في زاني سليك ويتجرى اسكار ما جوا لا سبع لو دي يستهبى yes أن يعني شكرا بي عم بارسنت هاي متقانا هالوين بينا نبسط هذا تنيك نفسي اسمه إيه إن هذا كلية الحين قفل معي ولينو وفهمت الفلاشة كذا أصعبت وحان لي هاي ولي وحا نحن كده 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 نحن مشتاحنا برنامج كيني رحيسي كفتن كا إلا قصر كي إلا قصر كي أنا ليه ضدك قصصيون إذا ما قصر سوى وقت كيني سان أنا ما قصر يا معا أنا قصر كي أكو واحد أكو جرى لنكيس وحا وحا مرق الله يحفظ أنا قدرت تشيكاغو محاك جرى Chicago, mereka yang tahu. Mereka kini sekisar aku orang Atlanta. Itu lagi aku baca. Macam mana? Ya. Macam mana? Hah, ane punya sesuatu. Oh, ane kau kan mereka mahu kau Chicago kini mati. Ane cerahai kau setahu hal lah. Mereka kau mati hasmi. Ah, cerahai kau setahu. Ane hasilah ya mak. Entah aku baca kabar ni malam ni. Wallah, mama, ane bodoh. وابودي أنا وابودي هذا عندك دلتي بتكون حكومة لي أنا بجون تاي عرب تاي سومالي تاي سيري والله سومالي ده كله سومالي حتى ماما ملي ملي جري جري اللي بقى كيف فهمت أمي دتك قار وإسويديين نواد محاكم وعارك كومنت أي سو كورين أصحاب هذا كومنت كاس تيو كارتي أنا فيديو كستقل أقل وأقل يا كومنت ديس كوم كمان تقول عقول عارك يا تيك توك وابد ميا يوتيوب هاد بير كومنت تيك توك عقول عارك يا ضباع وحيل هاين ما شاء الله كوين حفصه وحلي ذا أبا يا سمال ما عاد مو تيجي عربي يندي محاكو قلا كومنت قاعد أما أنا شفته من قبل كلام شو عدا وعدا ضدك إلا هادو كوري سي ضد بغض بحربا إنه كبرتان وبرمال ستيوب كم إذا حفصه ما عربا سوماليبا ما هنديبا باجوم ما تاع سومالي سومال ما تاع أنا حمراوي وقريب براوا كم لينا براوا حتى إتك متولي مأرك ما مكلي جلدي كاسا كم خلدا إتك موجدة سن دير إيه بش من غير حياة حواز اللي فير أبي أنا سومالي أه أوكي that's good أقول عصير ما يسوى سؤال شو سد الحكي كده أذي كا سومالي كده معنا أفارة هندي ما ها أنا يا ما ماذا عربي مزوجين هندوا ميا لكن قفوا عنا سومالي لشوك بربار نقول اسمه غير ما ماذا يوم زي صبر نمرك أنا ما ودي سعنا أنا قو جينا ما ماذا نقول صبر يا مزوجين أنا قو جينا يا إنك صبر يا السوشيال ميديا وحاسس إن أنا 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 هين ما أنا لي سو أركا ورني جينا ومعنا هيك بعدهم بسرطة في ما يمكن بيع واحد هذا بدأ من في شنو تبيع واحد كم عدد ما في شنو بتاعه أمي أنا يا حفص كيني أرض ما كسر كل شيء سمال ما كين ما تي كيني ما بقول تي كيني أقول شيء كيني بقول شيء أرض سكتاف حتى غرغر يلكم كذا فير وجي كيني كل شيء ما سمعه فير كو كيني أبو سدا شيكو أنا وحمل هنا المهي اللي بقول لنا تاعي عايزك برفكة كلالك أنا بإيش ولا له؟ يروح تبي لقبوه بس تبى. ما شاء الله واحد لقبوه بنت لا ليصدقه أنت أصلاً. كلالك مين؟ عندما فهم سر كلالك أنت بدك متقنة. والو عضلة صار وكذا. طالما كان هو. أنا عاد أقول لك كلالك تبي عادي نتركه. آه قارسة قرشة أنا. أنا قارسة قرشة عندي قارسة كنت أنت. بس
kulaylka inta badan waa lagu cadaadaa ba juun lagu ekaadaa carma lagu ekaadaa indhima lagu ekaadaa macnaha ma gaaras waa iga badan taa soo arkay mbasa ka shaqataa mbasa aadina xabsa ana su-aal ku weydiinaya maxaa su-aal weydiinaysa su-aal mahayso waa arkaysaa asxaabta inay yaro xishoonayso martamarta iska dhigayso laakiin aka cabsan afkeeda naafaqaya soo aruurina wixii ku jira buddhaanka keenayo haddaan soo faqi lahaana waxa ku weydiiya waa kaslahay oo su-aalihii markaa wejigaa soo fiirio meel kale galayaan maay qusasi sheeko qosla sheekaa sheegta ani xitaa inaa qosla dadka maqashiin kari sheeko kale labaada kaaga sheekeynaya aad ku qusid asxaabta in lagu qusla maadaama barnaamijka aanaad igu soo gabagabaysay sheeko kale qosla badan aa ka sheekeynaya an hadda imrunto kulamani kara lakin daga sheekaysoo ku dhegaysana na unusha okay sheekada midda labaadna kaa sheekan marta oo sugaysa sheekada waxay u dhaysaa sidata diyaar mata migubta maya intaas inaad diyaarta sheeka kugu socotaan fiir maya waxaa dhacda goor mataqaan anaata wuxuu idhac makasa laakiin aan soo xasusto soo u fikir waa naga dhaafa adi sheekadaada markaas sheekada mukaan waa ku celceliya asxaabtan dareemayaa sheekada haddii midda labaad aan barnaamijka aan dhaftaan soo dhiga aan soo qabto sheekada waxay u dhacaysaa sida tan weligaa barnaamijyaha ma daawato oo tartanka soo ramadaanka waxaa la qabto su-aasha waxay u dhacaysaa sida tan ha marka hadda hadalkii halaanka soo xaday sheekada waxay u dhacaysaa sida tan tartan waxa dhacaya sidatan tartan maaad sheekada sheekada waxa dhacaysaa haddaan gudaha usii galo sheekada aan bilaabo abaga wax sheekada ah waa dhamaada maagida sida walaalow sheekadan baan okay midda aan labaad kaga sheekeyno asxaabta waxay tahay hadda ka hore waxaa dhacday in ay anamaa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 a
اوكي هذا حق شيء اوكي هي انا ريبرامتي دو ما هي وتبو حكميا بود هذا ريبرام انا منين اي انا دي سو هي انا قدايميا انا منين وحاس اركي سيد واو معناها دو قد سيي موضوع انا ريبراو هذا منين اللي انا ودي له شكرا دا كون حقلو هذا كوره واحد على مثلا حفصي نبا وحو سمي سو كل مرقان كرسنت ادو مرقان مجر أنا شيء كون كان يضم مرقان حبيين أزمة مرقان كم معناك ترسم؟ ما أنا رم مرقان مي بس ضد كم مرقان؟ إيه وياي ما أدري مرقان كم شكله؟ أدري كم تبدين ما يا حيقول في دي سي. مي أغسل يا قتلة كارك والله مجد مرقان كم بس حاول غرستا. ما كل غرست ما بس. استنى معنا من وقت زيد. يا رك ما يا رم ما واجع واجع يا رم تقارن. إيش بشوفه؟ ما مرخي أسيح أنا يا ولي سعني عليك وشيك زين شيء كون قصص. مرقان مي كان شيء يا وي مان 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 سامحني هلا نكتب سعنا دبي كده نينك لواي اوكي سعيد دبي واد نين لوا ما هو ما كان لك كل بتغنى والله بالله وطلع انا معقوله ريبراوات مع الجديد مي انا رمت كل شيء انا وين خلطت هذا الشيء كذا ما يفيدني دبي محاوه نين سعنا نين
لا انا ناق واي اوكي فيري دبي نيوا صعدين صعد نوما نيوا اوكي ويلنا ويل انا جيري سواي اوكي انا جيري سواي انا جيري سواي اوكي معنا مكان دبي واكن نينكا هيا حسيت لي هذا اوكي سع يلودنا مك ناق دوا انا وحوينا مسكحلك هاي سع يو دبي نينوا لو ناق واي نو سعير وين نحن نقول سعير لو كان لسواي دبي انك وينك وين وين لما انا قال ادو بيحي اف سومالي قال كان مربط سوها بي اوكي لو من اي لو ما يسرعي انا فهمت لو من اي لو ما يقول حلقة ملهم لو من اي لو ما يا ميل بير يلا عنق مجرم مركا انا وين الحيويه دي مركا زي ترى مين اتقن فينا لقني لق ما يصير وين لكن كن حوايد يرزق جيل عنق يسا ويل ذا لا عنق جيل عنق ويل وا كان ويل وا انا واحد ام ويل لي ويل قاعد هاي حمل انا تي لا ريسورس اورجينال انا قبل سنه زعمه هذا لق من لق ما يصير هاي انا اسمعنا عندنا ماشي جوين لقد نينكو اتقانا عزمانا عزمانا هذي عيار حمو ماشي قوة عيار حم معنى لو مو دلال ما عيار حمو لو معنى ما ناكتي سو دلال عيار مو دلال وما ها عيار حمو ماشي قوة ناكت انت في رزو عيدا فير محوتك تورتك حوتك تيه ناكت اسناك عادية ها ناكت عدانكا نينكي بلت لاي اوتك تحيطنا هذا تبيقس ناكتي سا نيا ها ما هننتي ميخ جاركو مان عمر هل أنت لح إلا دوجر يكون ماما؟ نينكي نصف في رسالة هاي مغشى دبيجي لح ما هن كل أي الله دبيجي لح ما هن كل ما أنتو في ريو نينكي يقول أبتي هذا دبيجي إي الله لح ما هن كل ما شو ما ها لح ما هن ما هش أسكيلو لكم ما مزه ما هي لح ذا مربو لح الله كردو لكم ما وقدهن ما تقصوا فيه ما خشوا ده افصوماليا ودا وحس مقلينا ندكو والا نيكا وحس بحك جير مرا كل متقانه شكل اضام مسكح تاع الكياس انا في بدل مجا كل متقانه وريا كل هذه تترد السفير كمان وحس بين دي جوا ستار اسا مسكح لك الكياس ده انا كبدن ما يدار وش راك تفهم فهمتي انا كبدن ما يدار سيده ما هذا هان لا قبل ما يطلع ها هو ده ما ها وش كذا سبب فهمته ها فاضو اي شيء كذا ستار ما فاضو ما هو سيدو دبي او نينك بيرت له او لو هو معني واي اذا كنا قال مو عقلك كلمه خدت شيء كنا ناق ان معوقين افرنا كل ارسنا كود هذا ما فرق يا نفرنا يا العروس لكن عيد نبي وش الرع عيد لا وش الرع انا كل ما تنلاني افرنا قرسن لكن عيد الرع انت ما خش ايت اسريس اي وجهت افرناك انك راك انه غورس ذا لو اي يا كو خش بولا لو قسم ما اها انا غورس ماليه قسم ما انا دي اها لي الى واجب وكدي لها سو وحا اوغت اني واخ في عنهن افرناك غورس وا مخش افرناك لا غورس واجب ما لكن ايت اس ذا ود سمه ما يا الى دفعنا للدواجب ولا كدي لها ايت مكسور جدا مكسور جدا لكن واحد يا عم اها واخ في عم اها هدا ود لكن في عم ما يا ود كرام به ممكن ناتيس كادر لا اول كرا مول فيري دد قادنا كجران لا يا وا الى ناتي ديق لما نكد ما اول كرا دي مالار واك بودينا عدم ديك سؤال من السؤال هي تحت لك اكو دينا اوكي نعمل مركي مرني حبا حفصو كيم قرت كيم بربرت كوينات كودلاتي كودلاتي هاكين كودلاتي كوينات كوبرباتو كودلاتي هاكين كودلاتي كوبرباتو كويناتي هركن كوسو جارتي اوف كورس مره لواد اد بان فرحسن انا قرب كان فلي مانتا ام كل شيء كسمع اني ام اورانا كوم شيغين وحان انا مدن على وات ا بيج فان اوف يو ام فهمت تغيير خاص انا حتى انا كنت غير كل شيء كو غاني ولا لو بقى عليك تغيير خاص كو كو هاي وحان روان هرس في لك تغيير خاص كو اجانا سبوي لي بما لها مكان مقالك بكره بعد ما سلفي كرينا انت سنوي كاتو
سؤال كلام نحتار كان دام خوي ديو إن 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 حفصة ضدك أحد بيكون جعلي واللي ضدك قدرتي أحد بيكون جعلي مطيرة محاكي إنك سبشر ده ضدك أحسن يكون جعل لغان أو أي مانتا حفصوي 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 لي اوكي والله هرت ما انت خوف كسر دبي حد يسالو جعلها تبع عم حسني كره دبي حدا مسلمان غالي نزور بدنا نصوص لي عطت بعد او عبد واحد الا ذا هاي دبي عند كليا اكيد انا واحد كثير سبب كجرت انت كوارتنا قيل بدنا هرت ادتك مركز داوشو لو داونا هاي مركز كلوف ديو هذا كلا صار مركز محله وحلين كان احدانا ضل كان احدانا لا كاد ولا جوكتا وات ليست واحد انا كاد يرا قبسن كرا وكارك شيكرا لكن سوشيال ميديا وصول جرنا ها بما واحنا مو مصممين حتى نساس ايت هاي بولشدا وحبا وحان اسمينو حق الرقم كي لا فيري انت ما غسو راعو ادبيري banta dumar kana taayar buuxay leeyeen oo maanta duq qalab yar baro ama iyada samaysan ma lagu sameeyo waa loo istaagaa kii fanaan ah heesu soo qaada kii jira ah warwaal ka soo sameeyna kii shacab ah waxa waa mudaharaad u qawnaa horta naag markii wax la sameeyo qof dumar ah in loo dan qadeey fiican tahay haddii aad qadanta ma ba qadanaa karto horta oo cada ma oo madow ay like ragina markaas idinka qaldan situation kasta fiiri sufi amka u fiiriso hadii xitaa qofka dumarka wax sameeyay nin rag ka dambeeyay nin rag ma u dhigi jirnaa ka dambeeyay oo rag waxa ka sameeyay arag ma jira qof dumis ma horta ma like aku sheega ta qof wax uu sameeyay kasoo qad ana qal sameeyay hada dib raac dumina ka dambeeyay hada sikaf tan sikaf tan su'aal ku wadiyo qaladki ugu weynaa nin rag ka gala mid ma ka taa ma iyo la musal ma wax ma wadan ka taa qad ugu weynaa nin rag ka gala okay مو ملينا هرت من نقرت نين رك قلب دري وقل مو ملينا صح نين قلت هيدر أصلا أنا هذا وعم كنت أنسى جورا جوا قلبي سافي أو نظيف أو قفل بقلبي هذا ومركو برتو وسكج علانا هنا تاي وحام مودا هذي الله يران قرف لي إنه أنا حقي وحي وطلع لكن ما قرف ما يسوع لي أنت يسوع جيدا جيد فأنا جيد مو والي وطابين من إيش جاي ماشي لي وتبوي يا مركا إن بالله إيه هل أري قد كمان تكون جعلوات كون حر أو أمان طال إيه هل كاك مرة بوضع هل إلا بأري كده هل إلا بأري هل إلا بأري ما ما معناها لو أري كده أوكي هرت أنا واحد اللي مدي قفك ممكن إذا تاجر ما هو عقريس لك وحالها وأنا جعلة وأنا جعلة سأجع شيء كبدن وأنت أنت إليك أجع شيء كبدن اللي جعلها وأنا مرقات كأ أو هل كان قرفر يا أو وجه كذا كدرة مي أنت يدينك الجعش فين توجبرك لأن جين الجعشة أنا يوم أكون جعان هذا ما أنت أنا ما راح نصار تقبل أنا ما كنت تبي هذا مرة كنت لك هذا ما كنت ما أنت وحلقية وقف إنه هالكاس يقدر وأنا أولي هيا بوسك ما أنت إف إذا حبسوا إنك أوف يعني فريزيا طبعا أنا استأكر هذا السؤال شو مش ممكن شيء مركيا قف كاس متلية أو هالكاس بوسك يسوون فريزيا وحلي هاي انت عم تجعش هاي بدنا كجعان هاي بدنا حنو صار انت قرضك هاي قدر هذا قرت هذا وكور عصنا ما فهمت ما دام انت في قلبي ذينا ضفي ما هو وطن انا قرر ان هذا ان برنامج كو عسو قال من قلت لي بنا انت قبل كبدي اسو قال سو ما رجسو اوكي برنامج قبل كبدي اسو قال نو ذا بنت فاينل كامل اوكي ديال واي اوكي مش مش واي مال سؤال فوق لي فهذا عادي مركز حدي أنا كنت هطلع أسود جدي قبلها سوماليات ومان تكو حيرن وقعد كو تغير وقعد كو جهل هن نقطة مدة يعني كل جيدة هن نقطة مدة مدة فملي جيدة أنا نور هن نقطة مدة لقبه هن نقطة تن اللقبين إن ما دام أتقف قبل اللي أتى وح صو أركي حدا نرش معناه إن كشي كاني كرو وهي وين تطلع أي كاسو يعني تكرار أي ليه تطلع ما نسين كرتا سيدي قول عدينا سا قول عدينا تدعون بعنا هنا مقالنا سرت كد سرت كدم بيسو بعون بعنا قول عدينا كاد عدينا تدعون الله هرت أنا واحد أقول شيء هذا إحنا قصنا دي كلها وسوق قول عدينا خلاص قول عدينا سال أوكي ليك هذا محايد هذا محسينا تلو تلو سيد ليك
أما just like جت لو حاسين لها قف كل نورشها كوحرين just like هذا شخصل تقصي كذي. أوكي إيه وأما قلت سلام. أنا اللي فرح حد تين كذي. أوكي نورش هذا فرح حد هذا كتل أو هذه وهم شو مشغول وبنادين قاكم مشغولين عدي معناها مرؤي وحمد بارتي حرون كل ربطنا بركة ما فوق. مفوض الله. يا keep keep going أو معناها هروس على الرجوع ولا إنجليش واي كم بانغنا دي بصورة ولا رجوع ذا. إنجليش ده سهل. أدي معناها كلاس ما نقوله. نين تاس إنجليش ده سهل أنا. فات الدم بس وين. أنا جوان ده لسان سؤال كوي الدين أو هذا اللي كفتن يعني صورة حلوة أنا ضيع شون السد ضيع كس أنا ضيع شون السد حلو الدين لأن كلام فهم لا ما يرد أنا أدي ما أنت بقى شون وعكس نو كوي الدين كلا ها مركب نور إن شاء الله حتى ما هصوت كني وبنت يونايتد كبرنامج شال كاس النور يجي جاي ساعات وحى ما أنت برنامج أنا أمرت وقها إلين إذا مرت ما هي أنا مرت أو وقها أنا كنت أنا شون السد ملايا يا واك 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 أحبو حماشن واك بطبط لكن جانس كان ما أنت أبوه قرف ليه ذا يجزهري ما أنت برنامج كان مرتوه أبي ذي دفاع ن ن ن ن أنا مرتوه برنامج هالك شو نوعه جي هاي أنت نروح يوم بالبارس تيوب حاد اللي هنا هاي هدي أنا نروح شو تي مركز صور ويب أسبسكرايب كوي بلاش وكم بالك أنا كسيه سيد فأب ونقطعنا تقوه ريو مخلص صوج على خارك ده ولا ما ور بدن هاملين يا يو خطأ هذا غربنا نحوه ليش مسافر فلسطين مع السلامة.